مسجد بناني هي، شرم نٿو اچي؟ 10 رپيا مسجد ۾ باقي هڙپ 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 چٽ۔ اڙي هي پئسا کاڙي ڪتي آ ٻچا کڻا ڪدي ڀيڻ ڪندا، شرم نٿو اچي؟ ايمان بچا، اچ انهي ميدان تي، جي توکي هن جماعت جي عقيدي ۾ شڪ آهي ته هن ميدان تي نڪري آ۔ ٻڌ، مان مباهلو ڪيان ٿو، رسول الله جي سنت آ، نبي پاڪ به فرمان سان مباهلو ڪيو، تون به ڪا شيء هٿ ۾ کڻي آ، مان کي به هٿ ۾ ڪا شيء هجي، هتي جيڪي به اهل بيت علماء ڪرام انهن کي چونڊ، تون ٻڌاء يا هي ٻڌاء. سبحان الله. دوستو! توبه ڪيو، خدا کان معافي وٺو، خدا هڪ آ، خدا واحد آ، خدا احد آ، لا شريڪ آ، بي مثل بي مثال آ، خدا جو ڪو مٽ ڪونهي، هڪ ئي خالق الله خالق ڪل شيء، هر شيء کي هڪ الله پيدا ڪيو آ، ڪو به خدا سان شريڪ ڪونهي ڪو، لا شريڪ آ، لا شريڪ آ، الله پاڪ وڏو مهربان آ، الله پاڪ هن جماعت کي شرڪ کان پاڪ ڪيو آ، جي توحيد جو رنگ چاسني آهي ته هن جماعت ۾ آهي. بيشڪ. هاڻي اهو عرض آهي ته اڄوڪي نماز مان سان گڏجي پڙهو، مان تنهنجو شاهد تون منهنجو شاهد. قبول؟ اڄوڪي نماز قبول؟ قبول پڙهندو.